سلام و صبح بخیر. ها؟ خانه کرایه درین؟ نه، خانه، یک دمه خانه دریم، خود میشیم بس. شما هم باید اونجا بشین. میدی؟ نه، او خانه کس پر است، او خانه خورون میشه، هر کدامش جداگانه میشه. نه، یال بر فعلا کس چیه؟ همه خانه از ما مست. نه، خانه درم راستی، بله بید کس ما خانم، زیر بید شما خو، چطور؟ نمیشه؟ نه، او تو ما خانه علیحده ده کاریم بوده، یک دم خانه. خانه جداگانه؟ خب. دو نفره؟ ایال نی. نونو مونو ندارین؟ نه، نه. ریزه، چوچه، پوچه؟ ریزه نداریم. هیچ ندارین؟ نه. خو سه. سه باین توکل به خدا گذاره نشد. خو سه. کدام خانه شی میدید مره؟ پیش بایم؟ نه، نه، البته پیش نه، خاطر که اجازت نه. نه، اجازه نه. اجازه نه. از کجا دین که خدمت داشتین؟ خبر گشتم خانه نه پیدا نمیشه. خو؟ خدا ده زودتر. نه، پیش نه لطفا. لطفا پیش نه. نه، پیش نه. زی قدر بس دیگه. خو، خو. خانه از مو اونو است دیگه. اونو. نه، کته، کته، خانه کته. اوکی، سلام، صبح بخیری کن و باز تو اجازه میدم. سلام، صبح بخیر دوستا، انشالله که خوب باشین، جور باشین، خوش باشین. در کنار خانواده خوب خوش باشه، نه؟ همیشه خوش باشین. و کسایی که خانه درم خوش باشد، که ندرم خوش باشد، داره؟ هر کس که خانه نداشت خوش نیه، بیچاره، بودی اذیت میشه. یک روز اینجا، یک روز اونجا، یک روز اونجا. خانه بدوشه دیگه. ما میگیم که خداوند اونا رم 100 برابر، 1000 برابر خانه بیده، درسته؟ خب. خب دوستای عزیز، امید که خانه کلگی را بیده خدا نه دیگه و 100 برابر بیده، 1000 برابر بیده دیگه. صبح همه عزیزا بخیر، امید که همه شم جور باشین دیگه. خانه از خود دیگه. اوکی، بریم بخیر دیگه، بریم. خدایا کشکی مو به قال مو بودیم، وی چشیم ده راسای دیوار مو بودیم، چشیم ده راسای دیوار مو بودیم. خدایا کشکی مو به قال مو بودیم، وی چشیم ده راسای دیوار مو بودیم، چشیم ده راسای دیوار مو بودیم. چشیم ده راسای ریزش؟ ریزش خوب شنیه؟ خوب قشنگ چی دره، نه؟ باش ما این چکریز تو خیلی خوش معلوم میشه، از او خاطر. واه، به خیالی. یار از کجا میره راستی؟ ها. شیر. شیر دارین؟ شیر یخ. آیسکریم دارین؟ خب بیایم که تست کنیم چی قسم میشه. بریم اونجا بشینیم. اگر خوب بود که خوب است. بس. بشه. همینجا بشه. جز شیر یخ بگیریم به خاطر که هوا بسیار سرد، چی گرم است خب. دیگه بس سیف میگی. ها؟ چقدر؟ نه، منظور اینه که گرم بود. یعنی دکان آیسکریم و جوس تازه باشه، مقصد این که همه استایلش برابره، نه؟ رنگای کلگیش یک رنگ، خوب قشنگ. دیگه باز سعی کنیم روز اگر خوب بود که مم شما رو توصیه نه که باید اینجا بخوریم. اگر خوب نبود دیگه مم توصیه نه که شما نه. درست است نه؟ دیگه باش سعی کنیم چیز کلا. ها؟ گرمی کدوم؟ تشکر، جور باشی، تشکر. خب، به هر صورت اینو چیز گفتنی داره تو ده هوای عجب. دو دونه آیسکریم بیار جان. چند روپیگی؟ خب، هم ما بسیار آدم چیز موگیم وضعیت جیب از ما زیاد خوب نیه، ها؟ همزو ارزان ترین بیرم. نه. شیرین جان، بد نکردم. دو اسکوپ، سه اسکوپ. سه اسکوپ بیرم، شوخی کدوم. صدی بیار. خیر باشه، صدی بیار، ما چک کنم، اگر خوبش بود که زیاد نه، بس. خب، مو تو سودای خصوصی چیز کم گرفتی، راست نشان بده دوستا. چکری؟ خانگی گرفته. درست، بسیار عالی. تو بگیر که ما چیز کم گرفته. جدایی را تو کردی، من نکردم. جدایی را تو کردی، من نکردم. یک چیز خوب گرفتم، سه؟ باشکی یک اینجا آمدیم از یک زیاد گرمی بودن، نه؟ زیاد گرمی. یک ذره شیشتیم، گفتم که یک شیر بخوریم. بس شیر هم نداشت، چی داشت؟ آیس کریم. شیر یخ بخوریم، ها؟ آره، شیر یخ دیگه است. دیگه شما همراه ما باشین دیگه، دوستان. ها دوستا، هر ټایم آیس کریم آمد، بس توخ کنین چی رقم آیس کریم. تو یخ بخورو که دیگه گرمی کس. خیر، یک دفعه ترای کنو. بس او یخ، یک بوتل او یخ بیار. خوب صاحب نیست؟ این گرم است جان، یک خوب سردش بیار. بگیرید، صدا. شارای مردم، ای های مردم، تومت کرده ده پای مردم. ای های مردم، تومت کرده ده پای مردم. مردم تومت کرده پروا نداره، آها کی شاید کم شه و گناه مردم، اله کی شاید کم شه و گناه مردم. ختم شد بخیر؟ ها؟ اوکی. هم به نظر تو چی بود؟ چطور بود؟ مزه‌دار بود یا نه؟ ها؟ خیلی زیاد مزه‌دار نبود. بود؟ آن خوبه. من ازی رنگ خوشم، من ازی رنگ. سه رنگه. نه، چاکلیتی نه، دیگه چی بود؟ های، استرابری والا. یگو سایه مایه دره که بیشی؟ خب، اجازه ای که بیشی؟ خیر، کجای صف خیره؟ صف خیر باشه. اون دو بیا بریم از ای آقیلی بیرو، اله کی مردم خیلی نادیده دیده، ای های کی مردم خیلی نادیده دیده. ولی یک وقت خوب خبر شد، نه؟ حالا این چندان چیزی خاص نیست. هر کس تومت مونه ضامن چی باشه؟ ای هی نیگون پیشی خدا قامت چی باشه؟ خانه خوش جور. الی نیگون پیشی خدا. چطور نونو؟ بر نونو. بشی برم بگو. ها؟ چک. آفرین. ما گفتم که خوب شه. بشی ما برم به چاقو برم، خوب بازی باز الی باریگی رنگی قیامت چی باشه؟ چاقو ما گرفتاریم. اینجی بخپسکان باش نوخ کنیم، اینی ما گو چاقو میره یا نه؟ نظرم که آورد، چاقو آورده. نیماکش خدا خبر. چاقو درو میشه. جایشم خانه تمام شد. معلومات دوستان. پس اینجی درختایه، شاید اینا پایش معلوم شنه. معلومات. او راستی هر دوی شده خو بالاخره کامیاب شد. آوردی؟ اوهو، چاقویی که مفتی. چاقویی که مفتی. آفرین. نمک. تشکر بخدا. بیا بیش دیگه. چاقویش نمک. و حالا ما در جا بشیم، این رو بروی بشیم. اینجی بشیره. ده پالویم بشی. رو بروی تا پالوی تو؟ پالویم. خب دوستا، هدایت آمد، چاقو قنجیگه نیما آورد. یال چیز کار کنی هدایت؟ یال دیگه وقت خوردو شد. چیز بخوری؟ نه، چکری. ما تو نشان بدم دوستای عزیز ما. کسایی که چکری، فیوریت، نه؟ کسایی که چکری خوردو رو بلد نیه، سی کن از موز تو یاد بگیره، خب؟ خوردن جره. ای، به نظرم که میشه کمک. چسته. یه خوب پیره. خیر باشه. مفهمی چیز خوب مزه میده؟ یه قدر خوب مزه میده. سی کن دوستا خو. اگه پوست کنم. هر کس سیل ندان چه خوب میشه. ما امور خم. ما درو دان ما امور خم چکری مفهم که امی دوستا دیگه هر کس که سیل نسل سکارش نه. آره. باز هر کسی که مهمان ما شد، ما برایش چکری میریم. نه؟ هر کس مهمان ما شد، مهمان خواسته و ناخواسته، هر کس شدن ما برایش چکری میریم. خصوصا دمی غیتا. او تا نه دیگه زمستان هم بگه که ما مهمانش میشته، خب؟ سی کو ما اول دفعه کردم، خب؟ تو پیش بیا. ای دان از ما بیگر، بیگر، ما گوشواریز نه. ما تو مقصد خیلی خوب شد واقعا، نه؟ خرمه جان، اینک می‌بینم. دو نیم. چرا؟ نوشته بکنی؟ ام کتش دوستا کرمه میدیم ریزش مون. ها؟ اینقدرش از من. خیلی مزه‌داره دیگه، جایش خالی. خیلی مزه‌داره، ها. طبیعت زیبا، جای زیبا و هر کسی که به طبیعت میشه نه، یعنی قسم جای خصوصا اورم که یک چیز بخوردش میشه نه؟ لذت می‌بره. چه مزه به خدا. دانا چکریه نه؟ آره. دانا چکریه که ما مخورم دندانم توره نمه. یعنی کلی دارم دندانه توره نه؟ دیگه تمام شد. دوستان، ما امروز ده ای طرف طرف رفتیم، چکر گشتیم، چکر یگو چیز خریداری دیدیم، بعد از دان را چکر دیدیم، امور گرفتیم و اینجا آمدیم دیگه امور بخوریم نه؟ ولی خانه بخاطر زی کلیگیش ده بیرون جا رفته بود. نان یک عالم پیکی آورده. بین بشکن. کسمس آورده. بشکن خیلی آوردین. بین آوردیشون پیش. پیش بین. بین دیگه، پیش دیگه. آفرین. نام چیه؟ نام علی‌الله. سومی ب، آفرین بچه. کدام شعری بلد استی؟ آهنگ بلدی بخونو؟ نه. بخون. بلد نیم. هیچ بلد نیم؟ نه. سرود؟ نه، دو صنف اول بلد بودم. خب بگی الان صنف اول والا. از یادم رفته. تا ناشمار سمدن؟ تا ناشمار سمدن؟ ها، بیشم هم ده. خب نه، خیلی خستم شه. بسکل. خب دوستا، در این طبیعت زیبا یک چند دقیقه بودیم، از او بعد حالا خیر بریم. راستی چادر تو همراه از گل درخت کسی اگلی نه؟ نه؟ بگذاریم بخیر بریم. احتمال شما رو بده، احتمال شما دیگه. او کشش شده بود بینه. بریم، خوش خودش دیگه. درست است. یک چند دقیقه شیشتیم اینجا، لذت بردیم. بعد صحبت. چه هوای خوبش بود، هوای بسیار قشنگ. شهر ما خانه ماست. شد شهر ما خانه ما، درست است. خب دیگه دوستا، شما رو به خداوند کریم رحیم میسپاریم. الله متوجه باشین دیگه. خداوند یار و مددگار همه ایتان. بای بای.